ዝኸበርኩም ተኸታተልቲ ዳሂ ቲቪ ከመይ ፀኒሕኩም ሰላምን ጥዕናን ብምምናይ ንሕጂ ናብ ዝበልኩ ዕለታዊ ዜና ስፖርት የሰጋግረኩም ሰናይ ምክትታል። ካብ 2016 ዓመተ ምህረታት ሒዙ ኣብ ኩዕሶ እግሪ ቻይና ክትፃወት ዝፀንሐ ብራዚላዊ ሆልክ ናብ ኤውሮጳ ተመሊሱ ንምፅዋ ድልውነቱ ገሊጹ። ካብ ትፅቢት ወፃኢ ናብ ቻይናዊት ክለብ ሻንጋይ ሺጂፒ ተሰጋጊሩ ኣብ ሃገራዊት ጋንታ ብራዚል ዝነበሮ ተራ ብኣሉታት ዝፀልዎ ሆልክ ወዲ 34 ዓመት እኳ በፂሒ እንተሎ ምስ ዘለዎ ጥንኩር ኣካላትን ሓያል ኣካላዊ ብቕዓትን ናብ ኤውሮጳ ተመሊሱ ኣብ ተወዳዳሪ ሊግ ክፃወት ዝእግሞ ከም ዘይኮነ ይዛረብ። ብዘይካዚ ሆልክ ካብ ኩሉ ዓበይቲ መድረኻት ፀውዒት ከም ዝመፀ እውን ሓቢሮም። ኣብ መግለፂኡ ወርሒ ተሓሳስ ውዕለይ ምስ ወደአ ኣይክሕድሶን እየ ካብ ቻይና ክወፅ ካብ እንግሊዝ ስጳኛ ጀርመን ጣልያን ፖርቹጋልን ቱርክን ፀውዒት ቀሪቡለይ ኣሎ። ናብ ኤውሮጳ ተመሊሰ ክፃወት ዝኽእለኒ ብቕዓት ኣሎኒ ንኣምላኽ ዘመስግኖ ኣብ ዕዳጋ ክሳብ ሕጂ ተደላይ ተፃወታይ ስለ ዝገበረኒ ይብል። እዚ ንገንዘብ ቅድሚ ፀወታ ኩዕሶ እግሪ ከምዘይሰርዖ ዝገልፅ ሆልክ ናብ ቻይና ክኸይድ እንከሎ ግን ሆልክ ሰሙናዊ ንዝረኽቦ ህጡር ክፍሊ 320 ሽሕ ፓውንድ ንምርካብ እምበር ፀወታ ኩዕሶ እግሪ ቻይና ካብ ኤውሮጳዊ ስለ ዝዓቢ ነበረን። ንሱ ግን ነዚ ኣይኣመነሉን። ገንዘብ ቅድሚ ኩዕሶ ሰሪዐ ይፈልጥን ንፈጣሪ ዘመስግኖ ኣብቲ ዝኽትኮ ዕውድ ኮይነ ንክወፅእ ስለ ዝኽእለኒ ኢሉ። እዚ ኣብዛ ቻይናዊት ክለቡ ኣብ 125 ፀወታት 70 ሽወታት ዘመዝገበ ብራዚላዊ ኣጥቃዓይ ንቀረባ ዘመድ በዓልቲ ቤቱ ዝነበረት ጎርዞ ብምርዓው መዘረብ ማዕከና ዜና ኮይኑ ዝነበረ እዚ ተሪር ኣካላት ዝውንን ሆልክ ክሳብ ወርሒ ሕዳር ኣብዛ ቻይናዊት ክለቡ ክፃወት ክፀኒሕ እዩ። ሞሪኖ ኣብ ልዕሊ ብሩኖ ፈርናንደዝን ማንቸስተር ዩናይትድን ደጊሙ ሓጪጩ። ብዛዕባ ዝወዲ ሃገሩ ኣካፋሊ ናይ ቀድም ጋንቱኡ ማንቸስተር ዩናይትድ ብሩኖን ፅልውኡን ክዛረብ ንዝቐረበሉ ሕቶ ሆዜ ሞሪኖ ጥምዝዝ ኣቢሉ ናብቲ ማንቸስተር ዩናይትድ ብዝሒ ፍጹም ቅላዕ ዝረኸበት ጋንታ ክትከውን ብምኽኣላ ትሕመየሉ ይቢልዎም። ብሩኖ ንፉዕ ሓራሚ ፍጹም ቅላዕ ብደረጃ ዓለም ምዃኑ ኣረጋጊጹ። ክሳብ 20 ፍጹም ቅላዓት ናይ ምህራም ተኽእሎ ዝነበረ እዩ ክብል ማንቸስተር ዩናይትድ ሒዛቶን ዘላ ደረጃ ብከምዚ ኣገባቢ ዝዓይነቱ ጎጣይ መግለፂ ሰንዲ እዩ። ብሩኖ ፈርናንደዝ ኣብ ወርሒ ጥሪ ተዓዲጉ ምስ መፀ ኣብ 14 ፀወታት 8 ሽወታት ምስ 7 ቀረብ ንሸቶ ብምብርካት ዩናይትድ ካብ ላዕለዎት 4 ሸፊቱ ንዝነበረ ደረጃ ኣብ ምምላስ ብዝተፃወቶ ተራ ክምጎስ ዝፀንሐ ተፃወታ እዩ። ንሞሪኖ ግን ቀዲሙ ቅጅል ዝበሎ ተራ ፍጹም ቅላዕ ኣመሓሳሳይ ደረጃ ዛጋንታ እዩ። መጀመርያ ግን ብወደሳኢ መግለፂኡ ከፊቶም ብሩኖ መፂኡ ብቑዕ ተፃወታ እዩ ንዩናይትድ ብርኡይ ኣመሓይሽዋ እዩ ክብል ኣብቲ ምስ ፖርቹጋላዊት ጋዜጣ ሬኮርድ ዝገበሮ ዝርርብ ገሊፁ። ብምቕፃል ጎን ጎን እዚ ከዓ ብደረጃ ዓለም ንፉኣህራም ፍጹም ቅላዕ ምዃኑ ኣረጋጊፁ ክሳብ 20 ኣቢሉ ንምህራም ዶ በቂዑ ክብል ገሊፁ። ብሩኖ ፈርናንደዝ ወርሒ ጥሪ ምዛ ጋንታ ካብ ዝፅንበር ንድሓር 6 ሸወታት ብመገዲ ፍጹም ቅላዕ ኣመዝጊቦም። ሞሪኖ ኣብቲ ምስ ማንቸስተር ዩናይትድ ዘካየድዎ ፀወታ ማእከላይ ዳኛ ጆን ሞስ ንዝሃባ ፍጹም ቅላዕ ኣብ ርእሲ ዘይምቕባሉ ኣብ ተስዓደ ደጊሙ ዝሃባ ፍጹም ቅላዕ ብቪድዮ ዳንነት ዝተሰረዘት ተደርሚርዎ ኣብቲ እዋን ቁጥዑኡ ብዓውታ ክገልፅ ተሰሚዑ እዩ። ሞሪኖ ኣብ መጀመርያ እዛ ወርሒ መስመር ምጥቁዕዶ ይሕይል ናይ ማንቸስተር ዩናይትድ ተሓቲቱ 13 ፍጹም ቅላዕ ዝተዋህብዎ ሓጊዝዎም እዩ ኣብ ሓገዝ ይንዕኦም ክብል ምምላሱ ይዝከር። ኣብ ዝኸደን ክለባት ኣብ ቀዳማይን ካልኣይን ዓመቱ ኣድማዒ ስራሕ ክዓምም ዝረአ ሞሪኖ ኣብ ፍርቂ ዓመት ስርሑ ኣብ ቶተንሃም ኣብ መበል 11 ደረጃ ንዝፀንሐቶ ጋንታ ሻርሻይተር ተሒዛ ተሳታፊት ዩሮፕያን ሊግ ክትከውን ብምኽኣል ዕውት ስራሕ ዓሚሙ ዛዚሙ ኣሎ። ፈረንሳዊ ኣጥቃዒ ሪያል ማድሪድ ካሪም ቤንዚማ ኩዕሶ ብምኹብካብ ንብራዚላዊ ነይማር ዘርክብ ተፃወታይ ከምዘየለ ገሊፁ። ክልቲኦም ተፃወቲ ንነዊሕ ዓመታት ኣብ ግጥሚ ኤል ክላሲኮ ኣንጻር ኮይኖም ተሰሊፎም ዝተፃወቱን ዝፋለጡን እዮም። ኣብ ናይ ዩቲብ ቻነል 5 ብምኹብካብ ኩዕሶ ኣብ ቅድሚት ትሰርዖም ተፃወቲ ጥቐሰልና ዝብል ሕቶ ምስ ቀርበሉ ቤንዚማ ከይተማትአ ነይማር ንስዩ ብዘይጥርጥር ኢሉ ባሎንዶኦር ክዕወት ሓሲቡ ይፈልጥ ዶ ምስተሓተተ ድማ እወ ይሓስብ እየ ካብ ንእስነተይ ዝምንያ እያ ነራ ኣብ ውድድር ክሳብ ዝሃለኻ ክትዕወተላ ክትደሊ ባህርያዊ እኳ እንተኾነ ንክዕወት ፀደፍደፍ ዝብለላ ግን ኣይኮነትን ኢሎም።
اتي زبلت قطرة شعات زكي زيريخا زبلون كالو حتو قريب اللوم كوم إلن نفسي حتيتي هاي فلتني بلوسة قطعي مخانيو اتزحس واللوم اب قطرة شعات يخون قطرة عسر تبزي قدس كبير مجلسوم أمور داسا زقربة اللو حتو نغم اللس قزي وسيديوم قبزة سلطان خاء سلطانتي اتي بزل عالت الوازح درالكا ماني مستباهلم دحرنا ويحم حساب كاب كلهم زستفرالي مخسب رخيبهم مورينو، أنشيلوتي، غويرن، زيدان كلهم نناتهم تقمي بومني بمبال سما حدا فليو كامزوا تحيبهم كريم بنزيما دحري مخاد رونالدو ناب جيفينتوس ريال مدريد مريح قدماي مسمر بمخان شوطات نايم مزقاب عقمو كعبي ترايوم مدريد تعواتي تلا ليغا تكون ست صوت ترا دما بقليل زي تمتيوم كورحة الري أتحيزون زحلف شوعات أوارح سمو كابعداغات تسقوتي نحنت مع التوكوا زي واتسقات جارون سانشو كامس مانشستر يونايتد مس ليفربول نايمس امبار بليت كمزلو جرمناويت مع كنزينا كيكر غاليسام زحلف ورحي ليفربول تازل على التخولو أبه مفرام سانشو حيزا تبهيلو كانت نبره نواغو اكتبا صحو كم زي كونت غاليسا إيدا كابت تسحب ندحرقن سانشو نابقال ايتي أمارات إتو مانشستر يونايتد نمس امبار يسرحلو مهلاوي قلتسن سانشو ن ليفربول زمرس اللو مخنيات قلتسن كله أبطا سرح تقانتا أب قدامي عمتو عبي تعوتات نايم أتار تقول كهلو انكلهم مانشستر يونايتد قن أما سرح مهناس قانتا سلتركب نعوت قيزي كوز دللي كابز بليو بمنس رزا مع كنزينام مانشستر يونايتد 89 مليون باوند هيبان معداغو دحري منس أغا دورتموند سلي عطو نزلا 100 مليون هيبه كتعدو قوخت قدريام محمد صلاح ناي بحق اليو كاب ليفربول كوتس إلى اليوم نزحته كتل عز جدد زحل ثقل التمعلتات زي مس ليفربول تتعاي مخو عدس أنها أتقعي ناي موسى دليت أحدير الله زبلو زيناتات كدقا قمود حرم عزابيوم LAFM كولومبيا مستبهلت مع كنزينا بزكيرو كلمة إيق بزعبا مسائيو أبز غرب اللوحتهم نلومي يكحقو سيز مرت بزعبا مسائي والحدز فلت إلن انتاي كم زقاتم حابيرنا نتسبيو قبل أبز عبيت وناجو زعتر اللاقان تخص أنح دلونتو آي نتسرن عبيت وناجو بريمير ليغن شامبيونز ليغن معواتنا حقو سيم بزعبا مسائيقن حابيرنا نرأيو يداقم بسسعو بترقاقامي كنك أفزر أيلو باه زيبولو نقر كخون كم زخل زئمن صلاح ليفربول نتي عقمي حت إرواه كاب معداغو زوات جارون سانشو كتفرم تقينا نمحمد صلاح مس اتشوت اطرايوم از قبس اوي اطقعي ناي بحقي ناي موت ادليت زلو ومزخون دماه سانشو بمانشستر يونايتد كي توزدن كلو امدم دمتا كتبت صحيو زقب ابهالتو حدا تايكونون صلاح كابتا بلوت ستتسقوتاي بريمير لي كوينو زي تسلم اللا عمت وردر ندحر نبقع تا عمت كدقم برو اتتسقيميوم بفلا يبزا عمت بترقا قامي زي فتناكو عسا سخفتن ندك قانتو اكو عصو اما قبال كقاقن نمس اوتو باه زي بل من قصقصات كر انترايوم نابي مرة خبي بوزهان زي واتس اوشت ازا قانتا نزي استقلتس بحرياتو زي مقبال كالو تتصاو تتعزيبو نزي نايموتس دريت احديرو كخوون يخيليوم اتقند عركو ابزا كلب زنبرة كل اشاوي ديجان ليفرون نابروسيا مس تسقاقر ات انكو كابد تتصاو تزا قانتا نامرة خبي بوزهان قريبو بناي نافو اتكالات زفانو نسيوم يرغن كلوب درو نليفرونن لالانان شيت اللوم نعو ام سعيبوم قل حموشة تسقوتي زفانو كهلو وكم زخولي قلاتسن صلاح كاب ام كخوون زي تسبيه يوم كلوب ابي ورح لكاتي تزعمت نقود داي زي اتقع عامل كيتو احسيرو ام سارعنا كقدس الي كبل قلي سنيريوم أنيوين كلبات ريال مدريد وبارسلونا اتن زبلت سكاغانتات كوينان قبل العروض عسرت زبلت سكاغانتات اتن شدوش كلبات بريمير ليغين لو ناي كورونا فيروس كونتات نهبتي كلبات اوروبا بعسرت سلسله شومون تميتاويت كم زغدلو زغلص زي براند فاينانس فوتبول استخايده ناي كل تشعن اسران مصنعتي قدماي درجه زحزت ريال مدريد تعواتي لا ليغا بمخانن نستيديوم سانتياغو برنابو بازيو معبول اغبات تهنصو زلان تدميرو زمصعمت درجه اختعقب زخلا مخانو ينصرم لعلوت عسرت زبل صغاغانتات زن سعبان
ቀዳሚቲ ሪያል ማድሪድ 1.419 ቢሊዮን ዩሮ፣ ካልአይቲ ባርሴሎና 1.413 ቢሊዮን ዩሮ፣ ሳልሳይት ማንቸስተር ዩናይትድ 1.314 ቢሊዮን ዩሮ፣ ራብዒቲ ሊቨርፑል 1.262 ቢሊዮን ዩሮ፣ ሐምሸቲ ማንቸስተር ሲቲ 1.124፣ ሻርቼቲ ባየር ሙኒክ 1.56 ቢሊዮን ዩሮ፣ ሻብዒቲ ፒኤስጂ 967 ሚሊዮን ዩሮ፣ ሻምነይቲ ቸልሲ 949 ሚሊዮን ዩሮ፣ ታሽዒቲ ቶተንሃም 784 ሚሊዮን ዩሮ፣ አስረይቲ አርሰናል 719 ሚሊዮን ዩሮ። ቀዳሞት 10 ዝበልጸጋ ወይ ዘሃፍተማ ክለባት ኩዕስ እግሪ ምኻነን እዚ መፅናዕቲ ይነፅር። እዚ ኸብርኩም ተኸታተልቲ ዳሂ ቲቪ ንሕጂ ዝበልናይ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ተፈፂሙሎ። ኣብ ቅፃሊ ይራኽበና። ሰሰናይ እዩ። Step by step, the clock is ticking, but there's no time for me.